صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. دوشیگی مجلس ءِ تہا من شمئے خدمت ءَ پیدائش حضور عربی صلی اللہ علیہ وسلم ءِ ذکر کتگ۔ ابو لہب ءَ را یک مولدے ہست ءَ، نام تی ثویبہ۔ ثویبہ مولد ءَ درک درک ءَ شو ابو لہب ءَ را مستاگی گپت، خوشخبری سنائینتی کہ اے ابو لہب، ترا مبارک بہ بی کہ تئی مرحومیں برات عبداللہ ءَ را خدایا یک مردیں چکے داتا۔ دستوریں کہ وقتی وشیں حالے کسی آیانا دنتیں، گڑا آ اشانی دپا چکن کنا، اشانا مستاگی دے، انعام دے۔ تو ای وھدی ابو لہب ہمینچو خوش بی، وتی مرحومیں برات ءِ لوگا فرزندی ءِ پیدائش سرا اے قدر خوش بی کہ آئی ءَ اے ثویبہ، منی گورا دگہ ہچ نیستی کہ من ترا اے وھدی بدیاں، منا تو سکیں وشیں حالے اشکنائینتا۔ برو، ما ہمے وشیں حال ءِ انعام ترا اے دیاں کہ ترا وتی مولدی ءَ چہ آزاد کناں۔ تو آزاد۔ اے یک مزنیں زبردستیں چیزے آئی ءَ۔ آ بیچارہ خوش بیت۔ رندا ابو لہب ءَ کہ رسول اللہ ءَ کہ دعوی رسالت و نبوت کو، رندا ابو لہب ءَ را بدبختی ءَ گپت و پیغمبر ءِ دشمن بی، ایمان نیار، آخر مرت ہم پہ کچک رسوائی ءَ مرت و کافر بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنیتی کہ ابو لہب ءَ را ذوالجلال ہفتگے توکا شش روچا جہنم ءِ عذاب دے۔ لیکن ہفتمی روچ کہ دوشنبے روچ کہ کہتے، دوشنبے روچ ہما روچے کہ رسول اللہ پیدا بیتا اور ہمیں روچا ابو لہب ءَ وتی مولد ءَ را آزاد کتگا، وقتی کہ خوشخبری اشکتے کہ اے روچ کہ کہتے، گڑا اللہ تعالی عذاب ءَ را اشی سرا بند کنت۔ پرچے؟ گوشی، اشی ءَ اے روچ ءِ توکا وتی مولد ءَ را منی حبیب ءِ پیدائش ءِ خوشی ءِ سرا آزاد کتا بیتا، من بھی اے روچ کہ کہتے، من بھی اشی ءَ را آس جہنم ءَ چہ اے یکے روچا آزاد کناں۔ عزیز محترم، یک دو ماہا حضور ءَ را آئی اماں جان بی بی آمنہ ءَ شیر میچی۔ لیکن مکہ ءِ مردمانی دستور بیتا، شریفیں مردمانی، غریبانی نا، پیسہ والا شریفیں مردمانی، اعلیٰ نسبیں مردمانی، پیسہ والےآنی دستور بیتا کہ وتی چک شیر میچینگ ءِ واسطہ دیہات ءِ جنگل ءِ دائیاں داتگ انت کہ 2 سال ءَ برو شیر بمیچین انت، جنگل ءِ گوات اشاں لگی، چکانی صحت شر بیت۔ آب ہوا شریں جنگل ءِ۔ اور معلوم ہے شمارا کہ مکہ و گرمیں ملکے، کوہستگیں ملکے، پہار کاری تھی، چکانا تکلیف بیتی۔ تو ہمیں بنا ءِ سرا وتی عادت ءِ مطابق ہر سال کر و گور دیہاتانی جنیں آدم کہ دائی انت شیر میچینگ ءِ واسطہ، اجرت سرا کایاں چکانا شیر میچینا، آیاں اتکا بیتا مکہ اور سیریں سیریں مردمانی چک اش برتگاں اور طے کتگے کہ منی چکا 2 سال میچینا، منا اینچو مزدوری بدے۔ تو امبرا بھی ہمیں قانون ءِ مطابق کر و گور دیہاتانی جنیں آدم در اتکاں مکہ ءَ چکانی زیرگ ءِ واسطہ۔ ہمے جنیں آدمانی تہا بنی سعد قبیلہ ءِ یک جنینے ہست ات، نام تی حلیمہ۔ اور اشیارا یک مردیں چکے گوران ات کہ آئی نام ات عبداللہ۔ و آئی چک ءِ پت ءِ نام ات حارث۔ تو حلیمہ وت گوشی کہ مئے وقت، مئے اے سال ڈکال ءِ سال ات، تنگدستی ءِ سال ات، اور مئے گورا پسانی توکا شیر نیستا، مئے جندارا ہم شیر نیستا کہ مئے چک سیر بکناں۔ منی یکیں چک عبداللہ بھی شپ روچ دپ پچ بیتا، گریتگی شدا۔ اور ہمیں ہشترانی شیر ما وارتا بیتگاں، عربستان ہشترانی شیر وراں کہ طاقت داں۔ ہشترا کہ کاہ نہ رسی گڑا ہشتر شیر چہ کجا چکار؟ ہشک بیتگاں۔ تکلیف سال۔ تو گوشی کہ ما وتی میتگ ءِ 10 جنینانی گوما ما در اتکیں کہ رویں مکہ ءَ اور چک لاتی زیریں، یک چکی زیریں کاریں تاکہ مارا مئے چارگا بکناں۔ 10 جنین آدمانی گوما، ہر جنینے وتی مردے گوما ہشتراں سوار بیتاں، در اتکاں، من بھی در اتکاں۔ بی بی حلیمہ فرمائنی، شپا، یک شپی اور دو شپا بھی مارا واب نصیب نہ بی کہ مئے چک سجیں شپ گریونتی شدا۔ چک کے گریوگ وجہ سے مارا واب نہیں۔ اور مئے وتی جند بھی شد لاپ۔ نی وقتی کہ ما در اتکیں تو منی ہشتر چہ درستاں چہ کمزور تر، طاقتے نیستا۔ ایدگہ جنین آدمانی کہ منی گوما ہمراہ اتاں، اشانی ہشتراں طاقتور اتاں، تو آیاں وتی ہشتر تاچینان کتاں۔ نی مرد گشادیں، ہر کا گوشی من پیسرا برواں مکہ ءَ برساں۔ انچو گندے بسانی ریس ءَ شما گندے کہ اوشی دیم ءَ استان، اوشی من پیسرا برساں، اوشی من پیسرا برساں۔ مقصد چی کہ پاسنجر ہرچی کہ استان ءَ اوشتاتا، اوشی منا برساں، اوشی منا برساں۔ ہمے پیما اشاں ہم یک دگریا چہ پیش کپگے کوشش کو کہ ہرچی پیسرا روتی، ءَ چرپیں چکا را زیری، تی سیریں مردمے چکا زیری، آئی را چار پیسہ شری ءَ۔ چنانچہ اے درو پیش کپتاں۔ بی بی حلیمہ گوشی، ایشاں تمامی مکہ چک ہرچی کہ ہست سیریں درو برتن۔ صرف محمد ءَ را قبول اش نہ کو، صلی اللہ علیہ وسلم۔ اے واسطہ قبول اش نہ کو کہ چوریں چکی، اشی ءَ را اگر ما ببریں برو دینے تو پتی و نیست انت، مارا کئے پیسہ دے؟ اے کس ءَ قبول نہ کو۔ تو حلیمہ گوشی کہ ما اتکوں، من بھی سر تو تمامی من حال گپتگا فلانی لوگا چکی است، من شتوں، گوشی کہ برتگ۔ من اشکو فلانی لوگا چکی است، من شتوں، گوشی برتگ تو دیرات کی۔ تمام سیریں چرپیں شتگاں۔ من حال اشتا کہ یک چکی ہستیں عبدالمطلب نماسگی۔ عبدالمطلب نماسگی یتیمیں چکی، اگر تو ایشی ءَ را زیرے۔ من فکر توکا بیتو، من گو ای و چورے۔ ما و پیسرا چی مرگایاں۔ ما و پیسرا چی مرگایاں، منی گورا و پیسرا چی ہچ نیستی و پدا چکی بھی من انچی برسی کہ آئی سرا من ہچ مرسی ہم۔ لیکن ہشکے روگ ہم سخت۔ ما شتوں وتی مردا را جست کو، ما وتی چکانی پتا را جست کو، ما آئی را گو کہ چارت، گوشی ہاں، اے تمامیں شریں و سیریں و آبادیں چک درو برتگ انت۔ اور منا یک چکی بھی نہ رستا۔ آخر کار نی تو چی گوشے؟ یک چکی ہستی چورے، ای کسا نہ زرتا۔ نی کسا نہ زرتا، نی تو چی گوشے؟ آئیا گو منارا کہ ہشکے روگ ہم شر نہ ایں، مارا کنداں کلاگ دی۔ ہمے مئے ہمراہ مارا کلاگ دی۔ تو برو ہمے یتیمیں چکا را قبول کن بیارے۔ گوشی من شتوں عبدالمطلب ءِ گورا۔ عبدالمطلب بزاں وت در اتکا بیچارگ ترگیں شوہاز کنگے کہ دائی من برسی موتی نماسگا دیائیں۔ منی گورا وت و کس نے اسی من برو بترا شوہاز بکن۔ یکی بگراں بیاراں۔ تو بی بی حلیمہ گوشی کہ دیمی نیمگا چہ منیگا مچار عبدالمطلب پیدا بی۔ منارا جست کتی کہ من انت، تو کئے؟ من گو انا امرأة من بنی سعد۔ من گو من یک جنی آدمی دائی، ہما بنی سعد قبیلہ گو من تعلق دارا۔ جستی کو ما اسمک، تی نام کئے؟ قلت حلیمہ، من گو منی نام حلیمہ انت۔ فتبسم عبدالمطلب، بچکندگ لگی عبدالمطلب اور گوشتی بخ بخ سعد و حلم، مبارک ہے تو، تئی تو قبیلہ بنی سعد ہے کہ سعد گوشا نیک بختی آرا، نام تی حلیمہ ہے، حلیم گوشا، حلیمہ گوشا حلما چی درت کا بردبار اوپار کش، تو دوئیں تئی صفت و نام دوئیں برکت والے۔ یا حلیمہ ان عندی غلاما یتیما۔ اے حلیمہ، منی گورا یک بچکے ہستیں، چکے ہستیں، منارا فرزندے ہستیں کہ آ چوریں۔ وقد عرضته علی نساء بنی سعد۔ من تئی قبیلہ ءِ تمامیں دائیانی سرا وتی چک پیش کو، من گو منی چکارا قبول بکنے، فابین ان یقبلن۔ درستا انکار کو کہ یتیم ءَ را ما نہ بریں۔ وقلن ما عند الیتیم من الخبر، انما نلتمس الکرامة من الآباء۔ ما ہما چکارا بریں کہ آئی پت سلامت بہ بی۔ فهل لك ان ترضعيه؟ نی من ترا جست کناں کہ آیا تو اے قبول کنے یا تو بھی مثل ہمایا انکار کنے؟ شاید کہ خداوند ذوالجلال منی اے چک ءِ برکتا چہ تئی قسمتا را ہم شر بکن۔ تو ما آئی ءَ را گوشت کہ شر، ما وتی لوگ واجہ ءِ گوما مشورہ کتا، آئی ءَ منارا مشورہ ہمے داتا کہ برو قبول بکنے، نی تو منا بر ما پیش دار۔ گوشی منارا برتی وتی بی بی آمنہ ءِ لوگا، فی البیت الذی فیہ محمد صلی اللہ علیہ وسلم۔ من کہ چارے، فاذا هو مدرج فی ثوب صوف ابیض۔ من چارا یک اسپیتی پشم چادری توکا پتاتا۔ اور چیرا آئی چی، وتحتہ حریرۃ خضراء۔ چیرا کہ یک رلی پچنتے لپادے آ سبزیں ریشمے کے۔ راقد علی قفاہ، دلبادگی واب۔ دلبادی واب۔ من کہ نزدیک رسو، یفوح منہ رائحۃ المسک۔ کہ اے چکے گوانزگے نزدیکا من رسو، من چاراں گوشے زانا مسک و عنبر و زباد مشک دپ پچیتا۔ انچی خوشبو من لگے۔ فاشفقت ان اوقظہ، منارا اے ہبر ترس پیدا بی کہ من ایشا پاد بکناں، ایچو وشیں واب توکیں، من چطور پادی بکناں؟ حسنا من چاراں، ایشی جمالا را من چاراں، ایشی صورتا را من چاراں۔ من دل گوشی کہ ہنی وتارا دور بدے، ایشی چکا قربان بکن وتارا۔ آہستہ آہستہ فوضعت یدی علی صدرہ، وتی دستارا من زو آئی مبارکیں سینہ سرا خالی کی۔ سہب کہ بیت، نی منی چکانی پتا گو، یا حلیمہ، لقد اخذت نسوة مبارکة۔ حلیمہ، تو یک مبارکیں چکے آرتا۔ ایشی اولی برکتا تو بچار کہ چون بیتا۔ من گو کہ ہو، منا بھی ہمے امید ایں کہ برکت والا چکے۔ نی کہ ما در اتکیں مکہ ءَ چہ، سہب ءَ ہر کس ءَ وتی اشتر ءَ سوار بیتاں۔ من بھی وتی من ڈاچی ءَ را سوار بیتیں۔ حضور ءَ را من زو۔ نی کہ اے وھدی کہ ما روانہ بیتیں، من چاراں منی اشتر چہ درستاں، ہما اشتر کہ کمزوری ءَ چہ درستاں چہ رندا بیتا، پچھاری ءَ بیتا، نی درستاں چہ پیسرا روگ ءَ۔ اے منی درستیں دزگوہاراں منا را گو، اے حلیمہ، ویحک اربعی، بدار وتی اشترا را، تیز چیا روگا ئے، تو دارگ نہ بئے۔ اے کجا اشترے تئی؟ ہمائیں کہ تو اتکا بیتگے یا تو بدل کتا دگرے زرتا؟ ما آئی ءَ را جواب دات کہ منی اشتر و ہمائیں کہ من پیسرا گون بیتا۔ گوشی گڑا اے ڈولا روگے چو تیز اے، اصل دارگ نہ بیت۔ تو من گو کہ ہو، ما ہم گندگا ایں کہ منی اشتر ہمائیں، بلے ایشی حالت بدلتا، رفتاری بھی تیز اے اور شیرا چی بھی پر اے۔ عزیزان محترم، اے وھدی کہ فرمائنی کہ ما ہمے اشتر ءَ سوار بیتیں، من گو کہ مکہ ءَ چہ ما در کائیں و رسول اللہ منی کٹے میں ہمے اشتر ءَ سوار اتوں، ہمے اشتر ءَ بیت اللہ ءِ دیما چہ کہ ما گوستیں، اشتر ءَ سجدہ کو بیت اللہ۔ عزیزان محترم، تا آخر ما فرمائنی کہ ما اتکیں وتی جاگہ ءَ، درستاں چہ پیسرا ما رستوں۔ نی تو معلوم ات شمارا کہ ملک توکا و ڈکال ات، کاہ نیست ات، ہور نہ بیتگ ات۔ من وتی پسانی رمگ کہ دیم داتگ ات چارینگ ءَ، بیگاہ کہ پس منی اتکگ اتاں، درست شیرا چہ پر اتاں۔ ما وارتگ ات ہم، ما روگن بھی کشتگ ات، ما آباد بیتیں۔ اے توامیں جنیں آدم کہ استاں، اشاں وتی چکان ءَ جت پہ لٹ کہ وتی پسان ءَ، مئے پسان ءَ ببرتاں، ہمودا بچارینے کہ حلیمہ ءِ پس چرگ ءَ۔ آ بیچارہ گوشاں کہ مئے گوں آئی پس یکیں جنگل ءَ چرگایا۔ گوشی گڑا مئے پسانی توکا شیر نیستی اور آئی پسانی توکا شیر ہستی۔ گوشی گڑا ما نی چی زانیں؟ ما نی چی زانیں کہ مئے پسانی توکا پرچی شیر نیستی، آئی گا شیر ہستی، باقی جنگل ہما یکیں جنگلے، آئی پس بھی چرگایا، مئے پس بھی چرگایا۔ عزیزان محترم، اے خاندان حلیمہ خوشحال بی شو، برکت قدم مبارک جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ سلیم حلیمہ کا گھرانہ خوش تھا اپنی خوش نصیبی پر۔ حلیمہ کا گھرانہ خوش تھا اپنی خوش نصیبی پر۔ یہ بچہ دامن تھا یتیمی پر، غریبی پر۔ تھا ایک سادہ سے گھر میں دولت کونین کا وارث۔ سادہ لوگ، بنگی لوگ، جنگل توکیں، لیکن ہمے لوگ توکا دوئیں جہان سردار محمد رودگئے۔ تھا ایک سادہ سے گھر میں دولت کونین کا وارث۔ ردائی ماں حلیمہ تھی، ردائی باپ تھا حارث۔ شیر مات آئی حلیمہ اور شیر پت آئی حارث ات۔ ردائی بہن شیما اور انیسہ، بس یہی دو تھی۔ دگہ دو گوہار تا آئی شیر منی محمد، یک گوہاری نام شیما یا، دگہ گوہاری نام انیسہ یا۔ ردائی بہن شیما اور انیسہ، بس یہی دو تھی۔ ضعیفہ تھی، عفیفہ تھی، محبت کرنے والی تھی، دعا گو وتی۔ اے دوئیں گوہار بھی محمد سرا قربان بیگا اتاں۔ اے دوئیں گوہاراں بھی محمد وتی حقیقی براتانی پیما دوست۔ اے دو گوہار بیتا برات۔ ردائی بھائی دو تھے، جن میں عبداللہ ہم سن تھا۔ ردائی بھائی دو تھے، جن میں عبداللہ ہم سن تھا۔ یہ سب نگراں تھے جب اللہ کا محبوب کم سن تھا۔ یہ سب نگران تھے جب اللہ کا محبوب کم سن تھا۔ درو دو شیر برات اتاں، یکی ہمائی گو رسول اللہ گوما شیر مچگایا اور یکی چرائی ءَ چہ مستر ات۔ فرمائنی تھی، اے تمام خاندان حلیمہ بی بی، حلیمہ لوگ واجہ بی بی، حلیمہ دوئیں چہ جنین چک ببا یا حلیمہ دوئیں مردین چک ببا، اے درست قربان بیگا اتاں محمد سرا۔ عزیزان محترم، عمر مبارک رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی کہ 8 ماہ رسے، منی محمد حبر شروع کو، منی رسول حبر کنگا لگے۔ اور وقتی کہ 9 ماہ عمرہ رسی، 8 ماہ عمرہ حبر آیت، لیکن سرپد نبی مردم کہ چی گوشگئے۔ نہمی ماہ کہ وقت حبر لگے تو کلام فصیح حبر لگے۔ دہمی ماہ وقتی کہ رسے، منی رسول را خدا ہمیں پیما رودینگایا کہ ماہ ماہ توکا گوش زانا سال سال چکیں رودگئے محمد۔ 10 ماہ کہ بی چکانی گوما تیر زرتی دور دیگا لگے، تیر جنگا لگے منی نبی محمد۔ بی بی حلیمہ گوشی، إنه لفي حجري ذات يوم۔ بی بی حلیمہ گوشی کہ یک روچے محمد منی کٹایا۔ إذ مرت به غنيمات۔ اچانک منی چیزکے پس کہ استیں، تران تران واڑا چہ در اتکا، ہمے نیمگا اتکا کہ من رسول گونا منی کٹا آیت۔ فأقبلت واحدة منهن۔ آدگہ پس وتی راہ شتا، یک پسے لیٹت منی نیمگا ات۔ وقتی اے پس کہ منی گورا ات، رست کہ منی گورا، سجدت، سجدہ توکا پس کپت، محمد ءَ را سجدہ کتی۔ وقبلت رأسه، اے پسا وتی دپات محمد سر مبارک ءَ را بوسہ دات۔ ثم ذهبت إلى صواحبها، ہمے پس رندا گڑا شو وتی ایدگہ پسانی گوما ہور بی۔ پسا پجا آت کہ اے کئے کہ حلیمہ ءِ کنت۔ عزیز صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ توکا یک باغی توکا شت۔ باغی تہا شت۔ حضرت ابو بکر و حضرت عمر دوئیں ہمراہ اتاں اور چیزے انصاری مسلمان بھی ہمراہ اتاں۔ اور ہمیں باغ توکا چیزے پس اتاں، فسجدت له، پساں کہ رسول ءَ را دیت سجدہ کو۔ ابو بکر گو، یا رسول اللہ، كنا أحق بالسجود لك من هذه الغنم۔ اے اللہ رسول، ما گیشتر حقدار اے حبرے کہ ما ترا سجدہ بکنیں۔ اے گنگ دامی دلوت وقتی کہ ترا پجا کاراں سجدہ کناں، مارا و خدایا عقل داتا، ما و شرتر ترا زانیں، گڑا مارا اجازت بدے کہ ما ترا سجدہ بکنیں۔ حضور فرمان کو، لا ينبغي في أمتي أن يسجد أحد لأحد۔ منی امت توکا، منی شریعت توکا، منی ہما دینی کہ ما آتا آئی توکا، کجام یک انسانی آرا اجازت نہیں کہ دگہ انسانی آرا سجدہ بکا۔ منی شریعت توکا سجدہ صرف خدا ذات آرا بیتے، خدا ہا چی بغیر کسی آرا سجدہ جائز نہیں۔ ولو كان ينبغي لأحد لأمرت المرأة أن تسجد لزوجها۔ اگر منی شریعت توکا اللہ چی بغیر دگری سجدہ کنگے اجازت بیتینتیں، گڑا من جنینارا حکم داتگا کہ وتی مردارا سجدہ بکاں، لیکن چونکہ سجدہ حکم نئے منی شریعت توکا، لہذا ما ای حکما بھی جنینا نہ دیاں۔ عزیزان محترم، بہرحال منی رسول علیہ الصلوۃ والسلام پرورش حاصل کنگے دستور ہمشی کہ 2 سال تک چک شیر میدیتی۔ دیہات و جنگل جنینا ہمیشہ عربانی چک برتگاں شہرے، دو دو سال شیر میچینتگاں، شیراں چی کہ پچ کتگنتے، گڑا برتگنتے خداوندانا رسینتگنتے و وتی اجرتش گپتا۔ عزیز محترم، اولی خبر کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زبان مبارکہ چی درک، اولی کلام کہ خبرا لگے و درستا اشکت کہ محمد خبریں، گوشی، اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا وسبحان اللہ بکرۃ واصیلا۔ یہ اولی کلام ہے کہ محمد زبانا چی درکا۔ اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا وسبحان اللہ بکرۃ واصیلا۔ فرمائنی کہ وقتی کہ 2 سال کی عمر پورا بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے، تو ما آئی را شیراں چی پچ کو۔ نی وتی وعدہ مطابق مارا ای برگی بی بی آمنہ اور عبدالمطلب رسینگی، لیکن منا را شات نبی کہ من محمد برواں برسینا، من گوشاں محمد انگا منی گورا پشت بکپی۔ چنانچہ لیکن من برو آئی را اتفاقاً اے وقتا مکہ توکا وبا کپتگ ات۔ تو من بو بی بی آمنہ گورا، عبدالمطلب گورا، و من بی بی آمنہ را گو، لو ترکت بنی عندی، اگر تو وتی چکارا انگا چیزے روچے واسطہ منی گورا بلے شرتریں، پرچہ کہ شمئے ملک توکا وبا کپتا۔ اے چکارا من براں ہمودا جنگلا چیزے روچا انگا وتی گوما دارنتی۔ ماتا بیچارگا اگرچہ 2 سال وتی چک نہ دیستگ ات، آئی خواہش ات کہ چک نی منی گورا بہ بی، بلے چک محبت کہ واقعی بیماری کپتا، چو مبی منی چکارا بیماری تکلیف بداں۔ گوشتی، ارجعی بابنی علی الفور، حلیمہ زوت منی چکارا بزیر واپس برو۔ فانی اخاف علیہ وباء مکہ، پرچہ منا را ترسیں کہ اے مکہ وبا کپتا منی چکا نقصان مدنتے۔ انچو کہ تو گوشتا منا بھی ترسے، تو ببر ایشیا۔ عزیزان محترم، چنانچہ بی بی حلیمہ خوش بی کہ الحمدللہ اے چکارا پدا منارا واپس وتی کرا دارگ موقع رسا۔ عزیز محترم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نی تریت ہم کمو کمو ترگیں، مزنیں۔ اور چکانا ڈنا در کے چاری کہ مردم درو، چک درو لیب کنگا انت۔ درو لیب کنگا انت، سٹ دور کنگا انت۔ تو یک روچے گوشی منارا گوشتی، اماں، ما لی لا اری اخوتی بالنہار، من وتی براتانا روچا نگنداں، منی براتا من نگنداں دوئینا، اے شپا من اش گنداں، اے روچا کجا رواں؟ براتا بھی من نگنداں دوئینا، دوئیں گوہارا بھی من نگنداں، نہ انیسہ ء گنداں، نہ شیما ء گنداں۔ من گو کہ او منی فرزند، اے رونتیں پسانی چارینگ ء جنگل ء۔ اے روچا رواں پس چاریناں، بیگہ ء واپس کاینت، تو شپ ء گندے۔ گڑا حضور ء گوشت کہ ابعثینی معہم، اما باندا منا ہمشانی گوما دیم بدے، من بھی رواں۔ من بھی رواں، پرچا کہ ما ادا دم برتگوں، سجے روچ ء ایوکا نشتگوں، وتی برات و گوہارانی گوما من بھی باندا پسانی چارینگ ء رواں۔ تو بی بی آمنہ، بی بی حلیمہ ء اجازت دات۔ لیکن وتی چکانا تاکید کو کہ بچار، وتی ہاشمی برات خیالا بدارتا، ایشی حفاظت بکنے، ایشی نگرانی بکنے تا۔ چنانچہ ہمیشہ روچا شتا بیتا، بیگاہ واپس اتکا بیتا، خوش بیتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آخر یک روچ، نیم روچ وقتا من چاراں، اب حلیمہ گوشی کہ منی مردیں چک پیداک۔ نوکا گرکے پیداکے اور دیم انچو تو ہلدار پیما زرد ترتا اور پیشانی ہیدا سر کتا۔ گریوانی پیداکے۔ ہمودا چی کوکارے کو منا دیتی، یا ابت یا امہ، اے مئے پت و ماتاں، اخی القرشی قد اخذه رجلان علیہما ثیاب بیض فاضطجعاه فشقا بطنه۔ اے مئے پت ماتاں، مئے قریشی برات، دو مردم اتکا اسپیتیں گدش ورایا، اشاں مئے براتا را ڈگارا واتیت، کارچے زو اشاں سینہ تلک کو آئی۔ گوشی، ما نی گنوکی مارا دی، ای کئے بیت کہ ایشی چشیں کاری کو؟ ما آئی پیت، گوشی، ما دوئیں درک کنان گنوکانی پیما پاچ پادا سری کپتا، درکی ما روگ۔ داں ما شو ہما جاگہ کہ رستیں، ما چاریں کہ نشتہ یک کوہ سنٹی سرا۔ چمی برزا سکاں برزا چارگ۔ بچکندگئی، کدی بچکندی، کدی کندی۔ شما شت گلاش۔ من پیشانی چکت۔ من گو فدتک نفسی، حلیمہ تئی سرا قربان باتے، ما الذی رآک، چی بیتا تئی گوما فرزند؟ خیرا یا امہ، اما خیر ہے۔ بین انا قائم، اما جان میں دا اوشتاتگی تو، اذ اتانی رهط ثلاثة، سئے مرد اتک منی گورا۔ یکیارا بید احدهم ابریق من فضة، یکیارا چاندی کروے گونا، وفی ید الآخر طست من زمرد، دگریا یک تشتے گونا زمرد سبزے۔ فاخذونی، ای اتک اشاں من گپت، حتی اتوا شفیر الوادی، ہمے جنگل کنارہ من برتش۔ یکیا منارا واپیت و کارچی کشتی منی سینہ را تل کتی۔ من بلے گندگایا، منا درد بھی ہچ نہ بی، منا تکلیف بھی ہچ نہ بی، من دیت کہ منی سینہ اش تل کو۔ و من محسوس بھی نہ کنگا درد و صدمہ و تکلیف۔ دست وتی توکا مان کو، گوشے منی سینہ توکا چیزی شوہاز انت۔ اور وتی شوہاز، ہما چیز شوہاز ہے، گوشے زانا آئیے دپ کپ، آئیے زرتی و کشتی۔ منی نزانا کہ چی آئیے شوہاز کو، اور آ زرتی، آ سستی اور دور دات۔ و پدا منی سینہ ءَ را دوتکی۔ او اے ہمے تشت توکا ہمے تمامیں دل و جگری منی کشت ایر کتا، ہما چیزی کشت دور دا، پدا ہمے آپ گوما در ششت و صفائی کتا، ہمے آپے کہ گون اتاں تشت توکا، و پدا واپس منی سینہ تہی کتا۔ گوشی ما حارث ءَ را چاراں، حارث من ءَ را چاری۔ اے چی اسرارے؟ قد خشیت ان یکون هذا الغلام قد اصیب فالحقیه باهله۔ مارا ترسی کہ چون ودی کہ کجام جنے و چیزی اثر ببی و خطرہ ببی، شی جانے مرچی و خدایا فضل کتا بچتا، نی مبادا دگبری پدا انچو ببی، نی بیا ہمے چکارا بریں اشانی ماتا رسیں۔ مئے دل ءَ نہ گوشت کہ ما محمد ءَ واپس بکنیں، بلے اے ہبر، اے حالت کہ ما دی، ما گو نی زیادہ دارگ مناسب نہیں۔ اے وتی رسول اللہ عمر مبارک 4 سال ات۔ 4 سال ات۔ ہمیشہ حضرت عبدالمطلب آنی وتی اے چک نماسگ انچو دوست ات، انتہائی دوست ات کہ مرحومیں چک عبداللہ نشانی ات۔ عزیزان محترم، نی اشتر ہر وھدی کہ عبدالمطلب ءِ کہ گار بیتگا، و ترتا ترتا شوہاز کتگنتی نرستی۔ لیکن یک روچے حضور ءَ گو کہ ابا جان، اشتر گارا، مرو ما کاران۔ بس کہ شتا قدرتی اشتری گونا پیدا۔ گڑا ہمیشہ اشتری گار بیتگ، گوشی محمد تو برو۔ نی کہ آ شتا اشتر شوہازا، اے نی پریشان بیتا، ہردیں چکی بارے کجا رو۔ گڑا بیت اللہ دعائی لوٹتا بیتا، آ کہ شتا، گڑا دعائی لوٹتا، گوشی، یا رب رد لی ولدی محمدا، یا رب رد لی ولدی محمدا، اردده ربی وثنی عندی یدا۔ اے منی رب، منی فرزند محمد ءَ جلدی پدا واپس منی گورا بیار کہ من باز پریشان آں۔ ہمے ڈول ءَ دعا لوٹتا لوٹتا تا آ کہ واپس اتکا اور اشتری گون بیتگا۔ عزیزان محترم، عمر مبارک جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی کہ 6 سال بی تو ام ایمن ءَ گڑا رسول اللہ ءَ را زرت اور پرورش کتی، آت رسینتی عبدالمطلب ءَ را۔ بی بی آمنہ ءَ 5 روچ ءَ رند گڑا چہ زرت آرتی مکہ معظمہ ءَ۔ اے وھدی بی بی آمنہ ءَ کہ وفات ءِ خبر اشکو، عبدالمطلب ءَ زیادہ پریشان بی کہ منی چک نی استی، چہ ماتا چی بی چورا۔ عزیزان محترم، بی بی عائشہ فرمائنی کہ یک بری رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ مئے گوما ہما حجۃ الوداع کہ ما حج کتگا، گڑا ہمے راہ حضور غمزدہ یا، چمانی ارساں حضور دور کو۔ منی چمانی ارس بھی رتکاں، تو واجہ گریوگے، منی ارس بھی رتکاں۔ اور منارا ہمیشہ گوشتی، یا حمیرا، بی بی عائشہ ہمیشہ محبت گوما حضور نام آئی حمیرا گتا۔ حمیرا پرچی؟ حمیرا حمرا چی درست، احمر، احمر گشنتی سہرا۔ تو بی بی عائشہ کہ استی گورگ رنگیا، پمشکا حضور آئی را حمیرا کو محبت گوما۔ گوشتی حمیرا، استمسکی، مضبوط بدار وتارا، بنند ہمدا یک ساعتے۔ فمکث عنی طویلا، وت شت یک دور اور ساعتے رند پدا ات۔ وهو فرح متبسم، خوش ات۔ فقلت له بأبي أنت وأمي يا رسول الله، منی پت مات تئی سرا قربان باتاں، اے خدائے رسول، تو شتے گریوانا اور پیداگے کندانا، چی خبرے؟ قال ذهبت لقبر أمي، منی مات قبر سرا من شتو، منی راہ منی مات قبر۔ فسألت ربي أن يحييها فأحياها فآمنت وردها الله تعالى۔ من گوشت کہ اے پروردگار، منی مات ءَ منی باز خدمت کتا بیتا اور من ندیستا بیتا وتی ماتا را۔ اے اللہ، منی ماتا را یک ساعتے زندگ بکن اور تاکہ کلمہ ءَ بوانی، پدا ایشرا قبر سے بدا۔ خدایا منی درخواست قبول کو اور منی ماتا کلمہ ونت و مسلمان بیت و پدا وتی جاگہ شو۔ پمشکا من خوش بیت و پیدا۔ عزیزان محترم، ام ایمن گوشی کہ بی بی آمنہ وفاتا چہ رند گڑا حضور خیالداری و پرورش و سنبھالگ منی ذمہ ہے۔ عزیز محترم، ما مزنیں ہم برکتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ دیستہ بیتا کہ عبدالمطلب ءَ ہمیشہ گوشتہ بیتا کہ منی گورا منی چکارا بیارے بنادینے نان ورگ ءِ وقتا کہ من وتی گوما واریناں۔ یک برے حضور ءِ دوئیں چماں گپت کسانی ءَ۔ چیزے روچ ءَ رسول اللہ تکلیف ات۔ درچکان ءَ چم پریں، دلوتان ءَ چم پریں، سنگان ءَ چم پریں، ہر چیز ءَ را چم پریں۔ کوریں گڑا انسان کور، مردم کور، دگہ درستان ءَ چم پریں۔ یک برے یک شخصے ءَ گو کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، منا را یک معجزے پیش بدار۔ حضور انور صلی اللہ علیہ وسلم بچکندگا لگا، فرمائے، من